السلام عليكم يا شباب، في فيديو جديد. في هذا الفيديو يا شباب راح نشتري دراجة ان شاء الله في server The North، الحياة الواقعية. الحين يا شباب كنا وصلنا لل level 6، كنا وصلنا للل level 6 في الفيديو اللي سبق. فالحين يا شباب نقدر نشتري دراجة. أول شي نشوف كم معانا 100,000، شايفين فوق 100,000. فراح قبل شيء إذا بدك تشتري دراجة لازم تاخذ رخصة سياقة دراجة. أنا عندي رخصة سياقة كنت أخذتها في الأول لما دخلت لهاي المدينة. أول شي راح تجي لا مش هذا ال bot، هذا ال bot يبيع السيارات اللي هون. في سيارات أسطورية هون زي هذا ال Dodge، هاي يمكن Corvette، هاي Dodge، هاي Camaro، سيارات أسطورية. أنا بدي أشتري ال Ford Explorer، بس شو هاي فورد، يمكن هاي Ford Explorer، يمكن هاي ولا. المهم يا شباب هون تشتري الدراجات. في هذه الدراجة أربع عجلات وهاي الدراجة عجلتين، فأنا بدي هاي الدراجة. شايفين دراجة أسطورية. راح نروح عند هذا الرجل هيك، نضغط على حرف ال E، نشوف أي دراجة بدنا. هيك، لا مش هاي، هاي level كم؟ level هاي 9، هاي level 4، والأولى كم؟ level 5، level 6. أنا كان بدي أشتري هاي الدراجة، لا مش هاي الدراجة. شوف كم ثمنها، 60,000. ما نقدر نجرب الشراء، تحتاج لخبرة. ما نقدر نشتري يا شباب للأسف، ثمن الدراجة مرتفع كتير. يقول لك لازم level 9. لا مش ثمن الدراجة اللي مرتفع، ال level، يعني level 9، أنا عندي بس 6. فراح نشتري ايش نشتري؟ هاي الدراجة، والله مش عارف. نشتري هاي الدراجة ب40,000 أو نشتري هاي الدراجة ب55,000. لا مش عارف، راح اشتري هاي الدراجة خلاص. تمام يا شباب، احنا اشترينا الدراجة. وين وين وين؟ اشترينا الدراجة. كم صار معانا؟ اشترينا الدراجة ب40,000. دراجة نقدر نركبها؟ والله دراجة أسطورية، بس لازم خبرة أكثر. الحين راح نروح المكان وين مستخرج الدراجات، المركبات. نروح لهذا المكان عشان نطلع الدراجة تبعنا. يلا بينا، راح نروح نطلع الدراجة تبعنا وبعديها نروح لمكان الوظائف عشان نشوف الوظائف اللي فتحت معانا في ال level 6. نتمنى يعني تكون وظائف حلوة عشان نقدر نوصل للل level 9 بسرعة، عشان نقدر نشتري الدراجة الأسطورية. طيب يمكن راح نجي لهون، نضغط ايه، سحب المركبة. هيك يعني يكون سحبنا المركبة ولا هيك يا شباب؟ اخفت الصوت شوي، هي الأفضل. الحين راح نروح لمركز وين وين؟ السيفي. راح نروح لمركز الوظائف اللي قريب منا. نروح لمركز الوظائف نشوف أي وظيفة نقدر نشتغل فيها تعطينا خبرة واللي عشان نرفع ال level. المهم عندنا الحين هو نرفع ال level بسرعة، أما يعني المال راح يجي من بعد. موظف، شوف، 6 6 6، عامل النقل المدني، عامل النقل المدني. هاي نشوف 4، قاطع الأخشاب. راح ناخذ هاي عامل نقل مدني، سائق تاكسي، عامل شيء مش عارف. يقول لك توجه إلى مول المدينة التي ستجد في الخريطة بجانب مستشفى سان فيرو، قم استئجار مركبة توصيل وقم بتعبئة المركبة إلى الحد الأقصى للحصول على أرباح كثيرة. راح نروح لمستشفى سان فيرو الحين ونشوف وين نقدر ناخذ السيارة عشان نبدأ نشتغل. وصلنا يا شباب للمكان، هو هذا المكان. راح نخلي الدراجة هون. نشوف نستنى. لما نعمل لها park هون راح ننزل هون، نخش. شو راح نسوي؟ قوم باستئجار الشاحنة. لازم نستأجر الشاحنة. وين الشاحنة؟ وين؟ وين استأجرون الشاحنة؟ مش عارف أنا. استأجر شاحنة من هون. من هون يمكن. من هون تجي لهون موظف. تمام. الحين يا شباب أخذنا الشاحنة. أنا أول شيء أسوي هيك. والله لا سياقة. نسوي هيك ونسوي هيك. تمام. الحين راح ناخذ الصناديق وراح نحط في الشاحنة. نعبي الشاحنة فل عشان ناخذ مبلغ كويس. ناخذ. تمام يا شباب، راح نكمل هيك حتى نعبي الشاحنة ونرجع هنا. تمام يا شباب، الحين خلصنا زي ما انتم شايفين حمولة الشاحنة 100%. الحين راح نركب الشاحنة ونشوف وين راح نوصل هاي البضاعة. راح نفتح الباب نشوف المكان وين. هون مكان توصيل الصناديق. راح نروح لهذا المكان وصل الحمولة تبعنا. هيا بينا يا شباب. وين رايح؟ من الطريق الغلط، مش من هون. وصلنا يا شباب لمكان توصيل البضاعة. نيجي لهون نسحب وصلنا يا شباب أول صندوق أعطانا 225 و1 XP. راح نشوف المكان الثاني وين. وين المكان الثاني؟ وين؟ هون. المهم يا شباب راح نحاول نخلص هاي الحمولة بسرعة ونشوف كم راح تعطينا. المهم يا شباب وصلنا، كنت جالس قوم بتوزيع البضاعة حتى وصلت لهذا المكان وما لقيت المكان اللي في الصندوق. وأعطيني في الخريطة إنه موجود هون بس مو موجود، دورت في المكان كله مو موجود. فالمهم يا شباب ما أنصحكم بهاي الوظيفة، لا تشتغلون هنا، راح تضيعون وقتكم بس. جربوا الوظائف الأخرى وشوفوا الفيديوهات الأخرى اللي سويت فيها الوظائف. في وظيفة كويسة كنت سويت عليها فيديو بس نسيت اسمها. المهم يا شباب يلا مع السلامة، لا تنسونا من اللايك والاشتراك، بس نلتقي في الفيديو الجاي.